عزو سلامتنا تقبل فنونا مكتال تركبوا زي خبركم تعزبتي كم تعلون لو محامس عصرتو حارة الريف فركم عالتم فرنسا دالو هاجراون زيناتات حيزلكم قريبا لهم نمكتالكم بغير زعدة من صحاتكم تسنحن ميكا حرقو فلماكم بكانت وتعطوا فيلم اب حال زمدبرو هاجراوي تكال حرشاوي مرمر اب عامتاو قمقام كلتيشن 23 وطن سرح كلتيشن 24 زتيو أبعد تكريزانا مربات لمعات وافيروم زلو أبلاس حيلتات مكلخال انقلو تقيرو بيت صحفت والشباب بغلن انسان وزوبات السنية بقوطات دحنت مجلس سبن انسان أبرتيرو بصراحة لهم أب زيناتات وطاين دوب كوريا قوالصاتو نصنحت ناف سمين كوريا زغنع وتحدراوي مناورا داغما جميراتو منغسي إكوادور اب لعل زي حقاوان اما حلالفت عصا فارس وق كمزا وجا افريطو هزباو ريبابليك تشاينا ديسيتايت هاجر مال ديفيزن دبلوماسيون قطبان زندنا كدنفعه تسماميا زرزوزينا ماكلاي بيت صحفتو اب حالنو زوا دبارو اغيروا بملا هاجر زتزرغح نقطاتاتن نوس نقطاتاتن بمخفات زنطف هاجراوي تكال حرشاو مرمر اب 2023 زسلاسلو نطفتات گمگيموم قابز باور كبات ميسر حرشا زبصحنا تصصابالو غره مسقل غرسكير كقربوي هاجراوي تكال حرشاو مرمر منستر حرشا اتو عرفاي نبرهن اما حدار زوبادوب اتو هابتا اب تصفاصينن زركبوم حلفت منستر حرشان ممحدار زوبادوبن كمون كيلاتاتن تمرامرتن حرشا بسترخبلو بتشعت طري اب حلحله عمتاو گمگام سرح كايدو حلافي هاجراو تكال حرشاو مرمر اتو صقاي برهانه اب زقرب صبصاب اب 2023 اب مبزاح نبانن باستان زخونو مرصات عليتات زر اسرناي نفلم اوان استتكبره مدقال ربح مهرت الزهب زرعفون مبقاس لمعات كاسافا وصيتاو مرمر معزاو مقبي مفراي مرصات عينتات بقلي بململا اكاليت مالتيش كالتشر مدقال ربح مهرت الزهبانا يصبا كبتن لمعات قطليا مقبن كمون مللاي ادمعت عليتات طريت قلكاب عبيت عوتات منبار محابيرو اب چنفر مرمر جينيتيكاوي صقاتات كاب استفرلي كبابيتات استاكبو 35 قمصوتات عين عتر مالت فيلد بي كومون 75 قمصوتات فاجولي كومون بين محداس كم استقبرلهم بحفشا دما ابز عمت 4 زتفرلي قمصوتات زري اقراب كم استاكبون بغبو كم استعقبون تغليصو نمحياش مرمر زراتي بزملكت اب زقرب صبصاب دما تعزبتاوي فتنين 12 نقول حنطا زصاورو عينتات مشلا مصراين مبزحن زرن 16 عينتات زر بولتو 6 فتنتات مدقال نبانن باستان زغلغلو عينتات سرناي مبزحن صقنان مرصات عليتات زر اسقم نفلما اوان استسلاسله اب 12 عينتات ساعه زتكور مرمر مبزحن صقنان زتفعلوا عينتات طرتاتن ناي قبي اكلن مرمراو سرحات كم استخاي تنصباريقوم از كم زيلن كله اب 13 عينتات حملتن فرتاتن حرشاو مرمر كم استخايده كم وصيتو اب دنش كوميدره غعبربره نكبسان قولان زخون قيح شغورتي صعدا شغورتي مزرغح مقور دنش مبزح زرئي باميا كاسافا مقور فرتات زيتونن بانانان تصفو وصيت استرخبم مرمرات كم استخايدو قاليام دما اب 2024 ناب حزبي كزرغحو مخانم تحبيرو بزي كازي اب مرمر معزاو مقبي ممسرح كاسافا كمون اهغراو درجه زحلو عينتات توسخت مقبي حصان عوت نطفات كم استسلاسل خغلصن كلو اب مرمر حمد دقعي ماي عينتات اقراب كمون تحت قرصاوي ميلاتات معقب حمدن ماينون تصفو نطفات كم استخاير تحبيرو مدلاو عمري مخزان قيح شغورتي زناوح تحت قرصون حدا كاب عوتات هغراو تكال حرشاوي مرمر منبار تغليصو اب 2023
ሃገራዊ ትካል ሕርሻዊ ምርምር ካብ ዘመዝገቦም ዓበይቲ ዓወታት 85 ሚእታዊት ኣብ ልምዓት ቀጠልያ ምግቢ ዘተኮረ ምርባሕ ናይ ጸባ ከብቲ ከምኡውን ምድቓል ምሩጻት ናይ ጸባ ከብትን ምቕልጣፍ እተወልዳ ምራኾት ናብ ደረጃ ስራን ምፍራይ ጸባን ምንባሩ ኣብቲ ጸብጻብ ተንጸባሪቑ ተሳተፍቲ ኣብ ዘካየድዎ ዘተ ዘላቕነት ዘለዎ ምርምር ልምዓት ወይኒ ዳግማይ ክበጋገስ ሜለታት ምዕቃብ ሓመድን ማይን በቦትኡ ብዛዕባ ዝድረጀሉ ኣገባብ ምርምር ክካየድ ምእካብ ጀነቲካዊ ጸጋታት ብብዝሕን ዓይነትን ብዕቱብ ክትሓዝ ጻህያይ ጉልሒንጣ ንምቁፅጻር ዝያዳ ምርምር ክካየድ ኣብ መፍረ ንህቢ ዘተኮረ ምርምራት ክበጋገስ ኣብ ኣድሪ ዘይቲ ዘጋጥም ዘሎ ተርእዮ ባልዓትን ሕማማትን ቁልጡፍ ፍታሕ ክርከቦ ምርምር ክካየደሉ ከምኡውን ኣብ ውፅኢት ጸባን ወሰኽ ክብሪ ጸባን ስሩዕ ምርምራዊ ስርሓት ክካየድ ዝብልን ካልእን ርእቶታት ይህባ ሚኒስትር ሕርሻ አቶ አረፋይ ነበርሀ ኣብ ዝሃበ መዛዘመ ቃል ምዕቡል ንጥፈታት ሕርሻ መሰረቱ ምርምር ምዃኑ ብምጥቃስ ዋሕዲ ዝናብ ልሙድ ሃገራዊ ብድሆ ስለ ዝኾነ ኣብ ምዕቃብ ሓመድን ማይን ብልዑል ኣተኩሮ ክስርሓት ዝኻኺሮ ሚኒስትር አረፋይ ነስዒቡ መድረኻዊ ምስግጋር ናብ ፀቕጣዊ ልምዓት መስኖ ብመስመር ምዝራእ ምፍልላይ ንመግቢ ሰብን እንስሳን ዘተኮረ ዓይነታት ዘራርኣ ግቡኡን ቆጣብን ኣጠቃቅማ ባህርያዊ ድኹዒ ምምዕባል ሞዴላት ባህርያዊ ሕርሻ ምሕያል ተጀሚሩ ዘሎ ምፍታሕ ብድሆታት መግቢ እንስሳ ምምዕባል ሕርሻታት ከተማ ከምኡውን ብዛዕባ ምብጋስ ብደረጃ ስድራ ቤታት ዝካየድ ፕሮግራም ውሑስ መዓዛዊ መግቢ ንኩሉ ኣብ ኩሉ ዝምልከቱ ልባዋታትን መምርሕታትን ኣቕሪቡ ማእከላይ ቤት ጽሕፈቱ ኣብ ሓልሓለ ንዞባ ዱባሩባ ዝርከብ ሃገራዊ ትካል ሕርሻዊ ምርምር ኣብ መላእ ሃገር ዝተዘርግሓ نقطتاتن نؤس نقطتاتن بمزرقحي زنطف نابي كال زيناب سنسقر ابنو زوعات كليزان ممحدار كبابي دك امحراب مسرح ديغا توافرون زلو ابالات حيلتات مكلغال كفل سرا سوسان سلسن بتشعت تطرينا مسغانان انغدوتن مدب تغيروم ابتيام محداري زوعان سبا امباسادر عبد الله موسان عزاز زماكل بريغادر جنرال تخلى كفلاين سرغو المدب أما حداري نو زوعات كليزان أتو إدريس محمد حمد أبز اسمعو قال أبلاس حيتات مكلخال قطعوم نابل معات بملاس أب رئيس مسرح ديغادك أمحارة أب ديغادك قبرو مقابر حربينياتاتن مواتها بيت سمرتي هابرن كاغان نزو قبرو وزلو أبركتو مسغان أغريبوم أزاز كفل سراويت سوسان سلسان ليتنال كولونيل من قصاب سامويل مارتوف بوغنو بواقع هيوتن دمن جاغانو وحسو كوين هزل هاقر نملمع كان وطرو دلوات مخانون بمرقات اتستودب مدب نوهدت حزبن سراويتن زن صبارغن ونسرح زبرغن كم زغونه غليصوم امباسادر وريتا محداري زوبا عن سوا امباسادر عبد الله موسى دما منسي ولدو موحاس لولاونت نزن صبارغ جግንነት بلمعات كدرعو مرعي ملختو رزين كم زغونه بمጥቃስ نت مدب نزودو بامسكينوم እቲ አጋጣሚ ጉጅለ ባህሊ ዛራ ናይ ክፍለ ሰራዊት ሱሳን ሰለሰን ብዘቕረቶ መሰናዶ ደሚቑ ነይሩ ኣብ ደረጃ ምዛን በፂሓ ዘላ ዲጋ ደቀ መሓረር 40,000 ሜትሮ ኩቦ ማይ ናይ መሓዝ ዓቕም ዘለዋ ኮይና ኣብ ሕርሻዊ ልምዓት ከባቢ ዓብዪ እጃም ከተበርክት ተፅኢት ይግበረላ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣምባሳደር ዓብደላ ሙሳን ብሪጋደር ጀነራል ተኽለ ክፍላይን ዲጋ ደቂ ገብሩ በፂሓቶ ዘላ ደረጃ ብምዕዛብ ኣብ መደባት ልምዓት ብዛዕባ ዝህልዋ ተራ ምስ ሞያውያን ተዘራሪቦም ቤት ጽሕፈት ውሸባ በቁልን እንስሳን ንኡስ ዞባ ተሰነይ ኣብ ድሕነት መግቢ ሰብን እንስሳን ኣብ ምቁፃር ሃብቲ እንስሳ ሃብቲ በቁሊ ብቕዓት ዘርኢ ባህርያዊ ሃብትን ምምካት ኣንበጣ ምድረ በዳን ኣተኪሩ ይነጥፍ ወኪል ሪና ማኑኤል ተስፋይ መልክዕ ፀብጣም ዘዳሎ ትሕዝቶ ያዕቆብ ገብረትንሳኤ ኣብ ንኡስ ዞባ ተሰነይ ዝርከብ ቤት ጽሕፈት ውሸባ በቁልን እንስሳን ምስ ናይ ስራሕ መሻርክቱ ብምውሃድ ኣብ ድሕነት መግቢ ሰብን እንስሳን ዕቱብ ቅፅፅራውን ንጥፈታት የሰላስል ከም ዘሎ ተሓቢሩ ሓላፊት ቤት ጽሕፈት ኣቶ ዘርእሰናይ ጸጋይ ኣብ ዝሃቦ ሓበሬታ ምርግጋጽ ብቕዓትን ድሕነትን ሕርሻዊ ፍርያት ምቁፅጻር ባልዓትን ሕማማትን ምርግጋጽ ትሕዝቶን ድሕነትን ሕርሻዊ ስነቐመማት ምውሓስ ቀጻልነት ኣጠቓቕማ ባህርያዊ ሃብቲ ምቁፅጻር ብቕዓትን ድሕነትን መግቢ ሰብን እንስሳን ምርግጋጽ ብቕዓት ዘቤታውን እታውን ሕርሻዊ ምህርቲ ከምኡውን ምቁፅጻር ኣብ መስራሕቲ ትካላት መግቢ ሰብን እንስሳን ካብ ቀንዲ ዕማማት ናይቲ ቤት ጽሕፈት ምዃኑን ዘድሊ ናውትን ዓቕሚ ሰብን ዓጢቑ ድማ ይነጥፍ ከም ዘሎ ገሊጹ እዚ ቤት ጽሕፈት ውሸባ በቁልን እንስሳን ቀንዲ ዕላማ ወይ ከዓ ቀንዲ ዝሰርሓሉ ወይ ከዓ ዘጽንዓሉ ስግረ ደባዊ ሕማማት ምስ በቁልን እንስሳን ውፅኢቶም ንኸይኣቱ እዩ ዘጽንዕ ማለት እዩ ስለዚህ እንድሕር እዚ ኮይኑ ትስርሑ ናብ ሃገርና ዝኣቱ ሓድሽ ሕማም የለን ማለት እዩ
إذن دحر دي اللقاء تي ساعبين ويكات عنوة بحرشة وقطباء يقودل مالتي إذن دحر قودي لقاء وتهاجر بقطباء تعب مالتي منصر سدد دحر رئيناها كل جزية دي سدد في الرياض حرشة ملكعوز حلوه ناي بقى سيرتيفيكيت زلوه وين يسدد مالتي كم سند حرت سدد اللها انتايو ابت زخود هاجر زخونه صقمات هيكلوني مالتي صقمات نحر ده اللي خاني اب على موعداغا زلعله تطلبنت الله زلعله تطلبنت نحر اللوها اتهاجر هارد كارنس ويكا ناي وصا شرف زلعله تركب مالتي ناي وشبا مسرح دركيت ماله خويدو خاني بنصارو انتاي زخون اب سدد عبيك سراي زقاط مكا مالتي اب تواتون لكهم مالتي اب دحنت مغبي سبن انسسان اب نوقو صار هبت انسسا هبت بقلي بقعت زري بهرياو هبتن ممكات أنبت أمن دربدان أتوكيروم ندفتاتهم كسلاسلو متصنحون بمتقاس بموهاد مشارختن حرسوتن زمسجن كوتصراو ندفتات كم زعم محبيرو أبز حلف حمش عامتات نزكايدوم كوتصار بزملكت أبزهبو باهزا سسني مجلتي أتو زرسناي شدششحن كلتميتن بقول فلسي أسات كلتا شح كونتال وتسيت بقولن لعل 36 شح درقن فساسن مدهانيت أتكلتن أب إنسان وتسيتهم من دما أسات 257 شحن كاقحو 240 سجادره شحن شوعة 260 كيلو معارن فارماجون 4610 تغلتن كونتال مجب إنسان كم ون أساس 3800 درقم فساسن مدهانيت إنسان نوشبا 5 قربو بتغلى دما لل 14 مليون أقفاز تمن نبرت أب تحت قصصر كم زو على أرديو أمنا إنسان دحريناهم بمولهم إنساتات مصعنيا كون خولو عواف كون خلا طلبقيا كون خلا خبت مالتي افراس بمولم زيوم مالتي اوصيت انسان دحريناها طسم كون خل فارماجو كون خل سغا كون خل رغو كون خل مالتي ابترف انسان دحريناها اني قرن كون خل قربت زيوم بمولم ناي وشبا حدغان بلوم مالتي امناي بقول دحرينا بمولم اتكلتي فلستات حامد وصيت بقولها أحملتن فرتاتن بمول أزي ناو الشباب حدا خلنا بلان خيل مالتي أمود أتا أفتحت قصة رزو على نايو الشباب مهرتي بكي إلاتات بزقبرلو ناي بقعت مرمرة درجو زحلوة أم على كوعل كله تحت بقعت دماء بوحس الجباب ناي موقان سقمتي كم استوسرلو أفليتو أبت بيت صحفات كي إلى قصة ربعات حرشة وقمامات أتو تخلى خيدانة بوجنو تربع لعب بجوبو أما علام زيوعل كابتق مجرأتو كم زعبي بمبره حارس صوت قلتو في الربح المهرتين مخعبات بزبل علامة زو تروزلو كميكالات أبسب إنسانة كبابن عنوتي ختل كم زلو بمجلات أبهرها وأجباب مكل خالبالعات كتوكرون متقام تربع لعنا مش أرشة أمارات تكون أتحساسيبو حجي بحافشو هاجرات نابي مسلو ناب بحرياوي مكل خال مالتي وود مكل خال صروالع ويكا وود حرشا زبحل أنفتنا مصعي مصالو حرستوتنا خا أكلناتهم يمح أب زخون عالم يهلو زخون حرستاي أكلنايتي ناتو خا مالتي سلازي نزي درجة زين مبصح نقحتن متحوار مستي كيلاتات بقربها أمس كيلاتات منيستر حرشا بمرخب اتكوسز زلو سقمتات بتنقاقن بهدوء منفسن سمعم اب قبر قوعلو كيلا قصصر بقع سغا اتو اماني ماني دما اتاهدو قنمن دحرن محرت طريت نزكان مقوصار بقعت كمزكا تلب محبار دحر محرتي اب سغا زينبر ملكت مزرأ نايمو غار سغمتي كمزوسر بمغلاص قولت نصهنان نايمو غعزي حصرتن نت سرح بالوتا صليو سلازلو ممحدارتن زوبا قلحታ خغبرلو ازاخيرو بدغه ابيعنتن ديو اب قربتن ديو كال زخونه ناي سعال ملك ديو كال زي نبور اقومنا ولا دخام كال كلو نخيل او بزيت مركزنا خا محارت بقعات نبحارت زي بقعات لنا خا نفرين مالتي ابزي تن دي بقعات كافتي قصرهم دوص انغبر مالتي تن بقعات كا صباحيت نغو مسينا مالتي بتم حرر السغا بغبو تحاريدن قربتن تقليطو ناو تخبدن نبين غيرو نحنا مالتي نوغو خاو خيرنا مالتي ناو تخبدن كله مرمرا يرناها محتمنا غبر مالتي كال زي نبر ملكتات نحرينا نابنت ابكبد زي نبر لملاميديو
أمعنات وخالق نايبالع مسارات ملكتات نترينا ها ناي مقحف سقمت نوسد مالتي ሓርሶትን ወነንቲ ኣብ መስራሕቲ ትካላትን ኣብ ዝሃበው ሓበሬታ ኣገዳስነት ቁፅጥሩ ሸባ ኣብ ስርሖም ሓጋዚ ምዃኑ ብምግላጽ ምስ ቤት ጽሕፈት ብምውሃድ ድሕነት መግቢ ንምርግጋጽ ብዝሓየለ ከም ዝነጥፉ ኣረጋጊጾም ኩባንያ መጓዓዝያ ሓራት ብሓሙሽተ ጥሪ ካብ ከተማ መንደፈራን ኣብ ምድፋእ ዋልታ ንኡ ዞባ ምን ሓይሊ ሓድሽ መስመር ጀሚራ ኣብቲ ከባቢ ሩኢ ሽግር መጓዓዝያ ከም ዝነበረ ዝሓበረ ሓላፊ ኩባንያ መጓዓዝያ ሓራት ጨንፈር ዞባ ደቡብ ኣቶ መሐመድ ዓሊሾም ተጀሚሩ ዘሎ ኣገልግሎት ፍታሕ ዘረጋግጽ ምዃኑ ብምጥቃስ ነበርቲ ንቕጻልነቱ ከተጓት ተሓሳሲቦም ሓላፊ ጨንፈር መጓዓዝያ ምድሪ ዞባ ደቡብ ኣቶ መሓርሃ ተበገኑ ንኣገዳስነት ናይቲ ኣገልግሎት ብምሕባሩ በቲ መስመር ዝጸንሐን ጸገም ዝተፈትሓለን ዓድታት ንተሽከርከርቲ ዘጸግም ቦታታት ብወፍራ ክጽግና ተላቢዩ ጊዜያዊት ኣመሓዳሪት ንኡ ዞባ ምን ሓይሊ ወይዘሮ ትርሓስ ፍቓዱ ድማ እቲ ተጀሚሩ ዘሎ ኣገልግሎት ኣብ ምዕባለ ናይቲ ከባቢ ዘለዎ ኣስተዋጽኦ ብምጥቃስ ህዝቢ ተሓባቢሩ መዕረፊ ኣውቶቡስ ከዋድድ ንቕጻልነት ናይቲ መስመር ክሰርሕና ዘኻኺራ እቲ መስመር ንዓዲ ዓንዴል ዓዲ ጣፋ ትሬንታ ምድፋእ ዋልታ ኣቡሓ ትኹል ዕረ መጣቑዕ ዓዲ ታሊ መሳፍሮ ዓዲ ቀለቶን ዓዲ ዓርካይን ዘገልግል እዩ ኣብ ንኡ ዞባ እምኒ ሓይሊ ትርከብ ምምሕዳር ከባቢ ምድፋእ ዋልታ ካብ መንደፈራ ንሸነኽ ደቡባዊ ምብራቕ 38 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ዝኸበርኩም ተዓዘብቲ ድሕዚ ሓጻር መሰጋገሪ ንሃገራዊ ዜናታት ሒዘ ክመለሰኩም እየ ንምክትታልኩም ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪ ናቐጽሎ እዩ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ ደቡብ ኮርያ ቋሪጻቶ ንጸንሐት ናብ ጎረቤታ ሰሜን ኮርያ ዘቐንዕ ወተሃደራዊ ልምምድ ዘጠቓልል መናውራ ዳግማይ ጀሚራቶም እቲ መናውራ ክልቲአን ኮርያታት ተኽቷኺ ንጥፈታት ካብ ምክያድ ክሕየባ ኣብ 2018 ድሕሪ ዝኸተሞ ስምምዕ ኣቋሪጹ ከም ጸንሐ ጸብጻባት የረዱ ደቡብ ኮርያ ዝወሲዳቶ ዘላ ስጉምቲ ካብ ሰሜን ኮርያ ክመጻእ ንዝኽእል ወተሃደራዊ ስጋት ንምምካት ከም ዝሕግዝ እያ ገሊጻ ዘላ ልኡላውነታ ንምሓስ ወተሃደራዊ ዓቕማ ተደልድል ከም ዘላ ትሕብር ሰሜን ኮርያ ኣብ ዝሓለፈ ሰሙን ምስ ደቡብ ኮርያ ኣብ ዘዳውባ ከባቢታት ልዕሊ 200 ቦምባታት ከም ዝተኮሰት ይዝከር እቲ ወተሃደራዊ ስጉምቲ መልሰ ግብሪ ናይቲ ኣሜሪካን ደቡብ ኮርያን ዘካይዶ ዘለዋ ተኽታኺ ወተሃደራዊ ምንቅስቓሳት ምዃኑ ሰሜን ኮርያ ነጺራ እያ ኣሜሪካ ኒኩሌሳዊ ኣጽዋር ዝዋደደላ ሳብማሪን ዘጠቓለለ ኣጽዋር ናብ ደቡብ ኮርያ ድሕሪ ምልኣኻ መንግስቲ ሰሜን ኮርያ ሰራዊቱ ኣብ ዝለዓለ ተጠንቀቕ ክጸንሕ ከም ዝኣዘዘ ዝፍለጥ እዩ ቅሉላዊ ሓውሲ ደሴት ኮርያ ኣብ 2024 መሊሱ ክኸርር ከም ዝኽእል ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይእምቱ ናይ መወዳእታ ዜና መንግስቲ ኤኳዶር ኣብ ልዕሊ ዘይሕጋውን ኣመሓላለፍቲ ዕፀ ፋርስ ውግእ ከም ዝኣወጀ ብዓሰተ ጥር ብወግዒ ኣፍሊጡ እቲ መንግስቲ ነዚ ዝገለጸ ኣብዚ ሳልስቲ እዚ ኣብ መንጎ ሓይልታት ጸጥታን እቶም ገበነኛታትን ብዝተወልዐ ግጭት ዓሰርተታት ሰባት ድሕሪ ምቕታሉ በቲ ግጭት ዓሰርተታት ከም ዝቆሰሉን ብርክት ዝበሉ ካልኦት በቶም ገበነኛታት ጅሆ ከም ተታሕዙን ሰመዚ ጸጥታ ኤኳዶር ሓቢሮም ነቲ ተሪኦ ውሽጣዊ ዕጥቃዊ ግጭት ክብል ዝገለጾ መንግስቲ ኤኳዶር ህዝቢ አንጻር ገበነኛታት ኣሰጋገርቲ ዕፀ ፋርስ ኣብ ዝካየድ ወተሃደራዊ ወፍሪ ክተሓባበር ጸዊዑ ኣሎ እቲ መንግስቲ ንሱሳ መዓልታት ዝጸንዕ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ከም ዝኣወጀ ዝፍለጥ ኮይኑ ዕላሙ ነቶም ገበነኛታት ንምህዳን ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ ኣብ ኤኳዶር ኣብ 2022 ምስ ጋር ዕፀ ፋርስ ዝተኣሳሰር ገበናት 14500 ሰባት ከም ተቐትሉ ዝሕብሩ እቶም ጸብጻባት እቲ ኣሃዝ ኣብ 2023 ናብ ልዕሊ 8000 ክብ ከም ዝበለ የረዱ ዜናታት ንምዝዛማር ሳ ዜና ክደግመልኩም ኣብ ሓልሓለ ዝመደበሩ ሃገራዊ ትካል ሕርሻዊ ምርምር ኣብ ዓመታዊ ገምጋም 2023 ውጥን ስራሕ 2024 ዘትዩ ኣብ ዓዲ ተክሌዛን ኣብ መደባት ልምዓት ተዋፊሮም ዘለዉ ኣባላት ሓይልታት ምክልኻል እንጉሎ ተገይሩ ቤት ጽሕፈት ውሸባ ብቑልን እንስሳን ዞባ ተስረይ ኣብ ምቁጻር ድሕነት መግቢ ሰብን እንስሳን ኣበርቲዑ ይሰርሕ ኣሎ ኣብ ዜናታት ወጻኢ ደቡብ ኮርያ ቋሪጻቶ ንጸንሐት ናብ ሰሜን ኮርያ ዘቐንዐ ወተሃደራዊ መናውራ ዳግማይ ጀሚራቶም
መንግስቲ ኤኳዶር ኣብ ልዕሊ ዘይሕጋውያን ኣመሓላለፍቲ ዕፀ ፋርስ ውግ ከም ዝኣወጀ ኣፍሊጡ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ደሴታዊት ሃገር ማልዲቭስን ዲፕሎማስያውን ቁጠባን ዝድነን ከደንፍዓ ተሰማምዐ ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎም ቀትሪ ዝተዳሎ ዜና መሰናዶ ኣብዚ ፍጸም መሳርሕተይ ኣሚር ዓሊ ንዕለታዊ ዜና ስፖርት ሒዙ ክመለሰኩም ብወገነይ ግን ሰላም